آخری مہمان تھے محقق اہل سنت حضرت علامہ پروفیسر ڈاکٹر خادم حسین خورشید اللہ زہری صاحب کو تو سن دے استقبال دی خاطر میں چھاتی والا نعرہ لاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، علماء اہل سنت، فخر اہل سنت، مشائخ اہل سنت، تجھے غور نال خطاب دی سن سوتے میں ڈاکٹر صاحب کو اکسا الحمد للہ رب العالمین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر قال الله تبارك وتعالى الطائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله وعلى آلك وأصحابك يا نعمة الله اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم امن و سکون اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے خالق کائنات جس نے اپنے عہدے اور منصب دا ناجائز فائدہ اٹھا کے ملک لٹیا قوم دا خون پسینہ چوسیا عقیدہ ختم نبوت دے نقب زنی کیتی حضور دے دشمنوں نو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر بھیجیا اللہ سب نو درجہ بدرجہ ذلت رسوائی نال نشان عبرت بنائے انتہائی خوبصورت دل نشین فکر انگیز کتاب تسا سماعت فرمایا حضرت قبلہ علامہ پروفیسر قون محمد صاحب مقدس اللہ العالی میں شکر گزارا حضرت قبلہ مفتی صاحب دا حکم نامہ فاضل جلیل علامہ طاہر عزیز باروی صاحب دی وساطت نال پہنچے اور تواڈی زیارت دا شرف ملیا خاصی دیر تو تسن تشریف فرماؤ بڑے ذوق اور بڑی محبت نال اسٹیج تو لے کے اس پنڈال دے آخری عاشق رسول تک اللہ سب نو قدم قدم تے خیر و برکت اور جزائے خیر نصیب فرمائے گرامی قدر بزرگو اسلام انسانی کائنات دا سب تو اعلی عرفہ جامع کامل اور مقدس دین ہے اس دین دی ہر کوالٹی بے مثلے
بے مثال ہے۔ اس دین دے اندر کائنات دی ہر خیر موجود ہے اور ہر بھلائی بندن والا دین ہے۔ یہ دین اسلام بحمدہ تعالی ڈھیر ساری سازشاں لا تعداد عناصر دے غلیظ طوفاناں دے رخ دے باوجود اپنی پوری مقبولیت نال پوری کائنات دے ارضی تے اپنے مقبولیت دے جھنڈے گڈن وچ مصروف ہے۔ اے دین دی عظمت، اس نو اللہ نے کائنات عالم وچ غالب فرمانا ہے۔ اے کسے عالم دانشور سیاستدان دا قول نہیں، اے میرے رب دا حکم ہے۔ دین نے غالب کائنات تے آنا ہے۔ اس دین دی بڑھدی ہوئی مقبولیت دا عالم کہ یورپ دے دانش کدے تو لے کے امریکہ دے جیل خانے تک، آسٹریلیا دے جزیرے تو لے کے افریقہ دے جنگلہ تک، اس دین اسلام دا جھنڈا ہر لمحے ہر لحظہ مسلسل بلند ہو رہے ہیں۔ اس دین دی کوالٹی نو جتنا دباؤ اتنا ابھرتا ہے۔ اس دین دی خصوصیت ہے کہ جنہیں دے خلاف لکھیا، جڑا دے خلاف بولیا، بالآخر اس دین دے دامن وچ پناہ لین تے مجبور ہو گیا۔ ایدی مقبولیت عالم کفر نو ایک اکھ چنگی نہیں لگ رہی، ہر لمحے ہر گھڑی ہر سازش وچ مصروف ہے او اسلام تے حملہ آور ہون لئی، لیکن اونوں پتہ ہے جدوں بھی حملہ آور ہویا ہے چنگی محفل پہلی باری پھسے ہو، ڈیر سال پہلی باری پھسے ہو، اور کیونکہ پھس گیا اور پھسی پھسی سبحان اللہ کی جو پروفیسر اور محمد صاحب کیونکہ بہت جہادیدہ بندے نے اور بڑے شریف التوا نے حلیم التوا نے، وہ بجمے نو کچھ نہیں آکھ، لیکن میں کدے کدے کیمرے دے سامنے میں چھ وقت کلمہ سنتا ہوں نا، جڑا بندہ منہ سجا کے بیٹھا ہوئے محفل اودے کولو چھواں کلمہ سننا تے مینوں بھڑی عادت ہے، سندا وی کیمرے دے سامنے تے میں پنج سات بندیاں تے نظر وی رکھ لئی تے جنہاں نوں چھواں کلمہ دے بھاں منہ بھراں دی بار کر پاؤ خیر ہے، کیونکہ جدوں سنانی ہے جے کو رولے والی گل ہے تو سبحان اللہ اچھی کر لو، بچت ہو سکدی ہے۔ ایک واری پھر ٹرائی مارو ذرا۔ گرامی قدر بزرگو، اسلام دی اور مقبولیت بحمدہ تعالیٰ جاری ہے۔ حضرت قبلہ طاہر عزیز صاحب یورپ ہوندے نے، انہوں نے پوچھو بھئی پوری دنیا تے تیزی نال ایس ویلے گرجے وک رہے ہیں، کلیسے وک رہے ہیں تے مسجداں وچ تبدیل ہو رہے ہیں۔ تھوڑا جہا ہو رہا ہے سبحان اللہ کو، یہ اسلام دی مقبولیت، اسلام دی عظمت دا اے عالم۔ گرجے کلیسے چینج ہو کے مساجد دا رخ اختیار کر رہا ہے۔ گرامی قدر بزرگو، عالم کفر دی کوشش ہے کہ توانوں او دین تے اٹیک کرن دی بجائے انہاں تے حملہ کرے جڑے دین دے محافظ ہیں۔ اے دے لئی ہر دور وچ دی پالیسیاں پتے کھیڈ دے کھیڈن دا سٹائل ہوندا کفر دا اپنا اپنا۔ ایک دور عالم کفر نے پتہ یہ کھیڑیا، بڑا کامیاب ہویا، دیکھو جی اسلام فرقوں والا مذہب ہے، اوے فرقیاں تقسیم ہو گئی ہے دنیا، حالانکہ اسلام دے فرقیاں نالوں باقی مذہب دے فرقے ڈھیر ہیں، باقی مذہب دے فرقے ہولی ہولی بولو کو فوت نہ ہو جائے، ڈھیر ہیں اسلام دے فرقیاں نالوں ڈھیر ہیں۔ تساں اندازہ کرو کہ تقریباً 1900 فرقے عیسائیاں دا، وڈے پترائے مذہبہ وچوں دو ایس ویلے معاشرے اندر او موجود نے، ایک انہاں وچوں وی دم توڑ گیا، دو پروٹسٹنٹ تے کیتھولک موجود نے، باقی دے زیر ساتھ 1900 فرقے، لیکن انہوں ڈسکس نہیں کیتا جاندا۔ لنڈے دے انگریز موم بتی آنٹیاں دی اولاد جڑا ٹی وی تے موے
اسلام فرقیہ والا مذہب ہے، مولویاں فرقیاں تقسیم کر دیتا ہے، یہودیزم دنیا دا سخت شدت ترین مذہب ہے لیکن وہ دے اندر 8 فرقے ہیں، یہودی ہیں۔ ہندوئزم دے اندر 64 فرقے نے جنہاں وچوں وڈے فرقے 8 نے، عیسائیت دے وچ 1900 فرقہ کدے کسے ڈسکس نہیں کیتا۔ ہندوؤں دے وچ ایڈی شدت ہے کہ ہوندا ہے برہمن قبیلے دا بندہ مر جائے، شودر قبیلے دا بندہ فرقے والا بندہ انہوں کو دی ارتھی نو اگ نہیں لا سکدا، چھوٹا بڑے مسلک والے نال بیٹھ نہیں سکدا، یہ پوزیشن ہے۔ لیکن ہوندا ہے اسلام وچ جناب فلاں فرقے نے، ایدے وچ کوئی شک نہیں، فرقے موجود نے، اپنے اپنے اکابر دی سکول آف تھاٹ نال تعلق رکھ کے اپنی اپنی ڈائریکشن سے قائم نے، لیکن یہ بھی عالم کفر نے کوشش کی تھی کہ انہاں وچوں پھر انہاں نے کئی ایک فرقے نو سپورٹ کیتا جدے وچوں دو وڈے سن جنہاں نو رافضیت تے خارجیت نال انہاں نے اٹیچ کر کے پوری دنیا تے شدت پسندی نو فروغ دیتا۔ ہیلری کلنٹن نے بیان دیتا ایک کانگریس اندر، اے امریکہ دی وزیر خارجہ نے کہا سا پوری دنیا دے اوتے اسلام دی ایک شدت پسند فرقے نو، محدود فرقے نو پرموٹ کیتا ہے، او اسا او دی مسجداں وی بنائیاں، او دے مدرسے وی بنائے نے، واو ا الف ب ی اونوں اسا باقاعدہ پرموٹ کیتا ہے۔ اسی طرح نال دوجو اے پھر محمد بن سلمان سعودی دے ولی عہد نے آکھیا اسا ہن امریکہ دی مدد نال مسجداں بناونیاں چھوڑ دتیاں، یعنی امریکہ پیسے دے کے مسجداں وی بنوائیاں مدرسے وی بنوائے۔ اسی طرح نال ایک اور فرقہ آئی جڑے فرقے دا تعلق پاکستان دے نال وی بارڈر لگدا ہے، جدی اشارہ علامہ صاحب بھی فرما رہے سن، انہاں نو وی پروموٹ کر کے باقاعدہ طور دے اوپر اس خطے دے اوپر ممالک دتے گئے، ممالک باقاعدہ طور تے بیسمنٹ انہاں دی بھی ایک مضبوط کیتی گئی۔ بہرحال انہاں نو لڑایا گیا، انہاں دی لڑائی دے پیچھے انویسٹمنٹ ہوئی، او دا اثر ہویا کہ اس لڑائی نال عراق تباہ ہو گیا، اس لڑائی نال یمن اجڑیا، اس لڑائی نے لیبیا اجاڑیا، اس لڑائی نے مصر اجاڑیا، اس لڑائی نے افغانستان دیا غاراں وچ انساناں نو غرق کیتا۔ پھر اے پتہ کفر نے کھیڈن تو بعد اس دوران ایک نوی چال چلی، انہیں پھر اس قوم نو قومیت نال لسانیت نال جکڑیا، تو سندھی میں بلوچ، تو پٹھان میں سرائیکی، تو مہاجر میں فلاں، ایدے اندر پھر انہاں پاکستان جو ایک خناس اور غلیظ انسان نو پرموٹ کیتا جدا ناسی الطاف حسین، انہیں 250 مزدوراں نو فیکٹری اچ زندہ ساڑیا، انہیں نوجواناں دیاں لاشاں بوری اچ بند کیتیاں، انہیں بھیڑاں دے سہاگ اجاڑے، انہیں ماواں دیاں جھولیاں اجاڑیاں، انہیں ادارے تباہ کیتے، انہیں پاکستان او دا باقاعدہ طور تے نو پارلیمانی قوت بنا کے پارلیمنٹ دا حصہ بنایا، انہیں بڑیاں بڑیاں حکومتاں نو بلیک میل کر کے اپنی مرضی اور خواہش دے مطابق انہیں سب کچھ کیتیا۔ اے پتہ بھی کھیڈیا جا چکے ہے، مسلکاں والا بھی کھیڈیا جا چکے ہے، ہن عالم کفر نے ایک نواں پتہ پھینکن دی کوشش کیتی ہے، او لبرل سیکولر دے نال، ہن او پہلے آندے نے خبردار فرقیاں دی گل نہ کرو، دین دی گل کرو، اسلام دی گل کرو، خبردار سندھی مہاجر بلوچی پختون دی گل نہ کرو، قومیت دی گل کرو، اور قومی بات کردیا ہن جیڑا پتہ پھینکیا گیا ہوئے وے، خبردار مذہبی کارڈ نہیں کھیڈن دے گے، دین دی گل نہ کرو، یہ گیا آخری پتہ، جو کی مرضی کرے، تم کون ہوتے ہو کسی کو ڈائریکشن دینے والے، جو جس کے جی میں شراب پیے، زنا کرے، بدکاری کرے، چوری کرے، ڈکیتی کرے، تم کون ہوتے ہو مولویوں کو کنٹرول کر دو، خبردار اپنا دین اپنے پاس رکھو۔ یہ دیواز کے انہوں نے لنڈے دے انگریز مومبتی آنٹیاں نچن گامن والیاں بیبیاں جسم فروش طوائفہ انہوں نے بقیدہ طور دوتے منظم انداز نال ٹیلی ویژن سکرین سے بٹھا دیتی، انہیں ارباں خرباں روپے دی انویسٹمنٹ ہو چکی ہے، مسلسل زہر کھول رہے نے، تیری گریہ کھلک دی ہے، بھونکن والا ٹی وی چپ نہیں ہوتا، تو میں سو جانے آپ بھونکن والا ٹی وی مسلسل خراب بات اگل رہے ہیں۔ اس معاشرے اندر پھر عالم کفر دی سازش ویکھو، انہیں دو مختلف ماڈل لانچ کیتے ہیں، ایک قدیم فکر والا، ایک جدید فکر والا۔ قدیم فکر والے ماڈل نے مولانا طارق جمیل صاحب، ہر حاکم نو جپی پان گے، ہر وزیر نال یاری رکھن گے، ہر ایک نال دوستی رکھن گے، لیکن وہ کہیں گے کہ اللہ
اللہ نے آپ سے دین کا کام لینا ہے، تواڈی دکان تے بھاوے شراب پئیو نہ کہنے اللہ نے آپ سے دین کا کام لینا ہے۔ ناراض تے نہیں ہو علی چھے مکل میں علی شرف میں واپس نہیں لئی او جو تھی آسیا نو بہن نہ بناویں مسلماناں دے ویر دا نا غازی ممتاز حسین قادری ماریا جائے گا۔ ہولی ہولی بولو، ہولی ہولی بولو نا۔ لیکن بہرحال انہیں چنگی گل نہیں کی، کرنی چاہیے آئی، آکھنا چاہیے آئی، لیکن انہوں نے کسی کو کچھ نہ کہو، جو جس کے جی میں آئے کرے، جو جس کے جی میں آئے۔ تے جدید ماڈل بنائے جاوید غامدی، تم کون ہوتے ہو کسی کو کچھ کہنے والے؟ جس نے کہہ دیا میں مسلمان تھا اس کو تم نے نکال سکتے؟ مثلا ختم نبوت تے حملہ ہوا، تو زندر سو بھئی مسئلے چلو سانو سمجھ نہیں آئے، اسا نکے ہیں ساڑے بڑے انو سمجھ نہیں آئے، چلو انہوں تو بڑے غزالی زمان حجت الاسلام سید احمد سید قاسمی صاحب انو سمجھ نہیں آیا، یہ مسئلہ محدث آدم انو سمجھ نہیں آیا، میرے شیخ و مرشد حضور قبلہ فرید الاسل فاتح سائیت ابو النصر منظور احمد شاہ انو نظر نہیں آیا، ابو بکر پاک انو بھی پتہ نہیں لگے، عمر پاک، عثمان پاک، مولا علی پاک انہوں نے پتہ لگیا۔ لیکن میں علماء دی موجودگی وچ ایک مسئلہ تواڈے کول پوچھنا چاہنا، ڈھیر سارے جلسے سنی پھر دیو سانو بھی کوئی مسئلہ دسے کرو، ہن مسئلہ تواڈے کول پوچھنا چاہنا، اللہ نو جیڑا نبی دی امت پسند ہے اے کیوں پسند ہے؟ قد وڈے، گونگا بندہ نہ بولے، ایک باری پھر بولو، اللہ نو جیڑی نبی دی امت پسند ہے کیوں پسند ہے؟ کاروبار چنگے کر دیے، اللہ نو نبی دی امت پسند ہے، سونے ڈیر پگڑیاں چنگیاں بننے، اللہ نو اے امت پسند کیوں ہے؟ انہاں لوگوں کو پوچھو جڑے بیچارے اسلام دی راہ وچ رکاوٹ کرن دی کوشش کر رہے ہیں، اللہ نو اے امت پسند ہے؟ آو ذرا قرآن تو پوچھیے کہ میں آیت پڑھن تو بعد فیصلہ کرنا ہے، بلکہ میں پروفیسر صاحب کو اور مفتی صاحب کو فیصلہ لواں گا بھائی سانو قرآن قبرستان پڑھنا چاہیے یا کسی کسی ویلے زندہ بندے جو پڑھ لیا کر لیا، ٹھیک ہے نا؟ میں امید ہے بزرگ نے یہ فیصلہ بالکل برابر دیں گے، میں آیت پڑھنی ہے، میں پتہ لگنا ہے آیت تو بعد کہ سانو یہ تو پتہ ہے قبرستان پڑھیے تو خیر ہوگی، یہ فیصلہ تساں دینا ہے تواڈے جذبے نے، بھائی اصل کدے کدے زندہ جی قرآن پڑھ لیا کریے یا قبرستان میں چھا میں چھا تساں دسنا ہے، فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر، ہن تو سن دس لے اللہ کی تے 25 بندے تے زندہ ہیں، قرآن تے بھی بولیا کرو، مدینے جاؤ ایک باری پھر برائی مارو، جڑا بندہ چپ پہ جڑا نو ہلاو چلاو ذمہ داری لگو، کچھ بندے انج بیٹھے نے جویں کوئی امانت دے طور تے نہ کے حل نہ نہیں، اللہ کرے قرآن ایتھے بھی سنو مدینے بھی سنو، تے قبر جائیے ساڈے مگرو ساڈی نسل بھی قرآن پڑھن والی، بیٹھے ہو نا انج دے قلعے ہون گے تے پھر مرن تو بعد سانو اگلی چس قبر اے تانی اے جے پچھو مرن تو بعد پتر ہی اولاد قرآن پڑھ پڑھ کے ثواب پہنچا۔ اللہ فرماندا ہے امت پیاری اے خیر امت اے امت چنگی اے آلو اے پروردگار دی کوالٹی کی اے قدو قامت اچھی اے اے دا حسن و جمال زیادہ پگڑیاں وڈیاں لباس آلہ عربی چنگی بولن فارسی چنگی بولتے نے لینگویج چنگی ہے، اللہ فرماتا ہے اس امت دی کوالٹی ہے مصطفیٰ دی قربت تے صحبت تے حضور دی عشائی سعادت دی وجہ دے نال اس امت دی خصوصیت ہے اے برائی تو خود وی بچدی ہے برائی تو لوکاں نوں وی بچن دی ترغیب دیندی ہے، اس امت دی کوالٹی امت گناہ تو بچدی ہے بچاندی بھی ہے اے نیکی کردی ہے اے نیکی دی ترغیب بھی دیندی ہے، جدو اے کم ختم ہو جائے گا جدو لوگوں دا مزاج ہوئے گا خواہش کے مطابق شریعت ہوئے ساڈی طبیعت کے مطابق دین ہوئے ساڈی خواہش کے مطابق شریع اصول بیان کیتے جاویں، پھر یاد رکھ
بیٹیاں ماما دا تقدس محفوظ ہوے بہنا دی عزت محفوظ ہوے رشتے دا احترام باقی ہوے او تانوں لبرل سیکولر نے دیول گے اے لنڈے دی انگریز نے دیول گے او متی آنیاں نے دیول گیا اے پھوپھ والے چینل نے دیول گے اے سارا تحفظ 1400 سال تو اللہ دا فیصلے قرآن دے نے حکم ربی ہے مسلمانوں فرقیاں نال مرو گے نہیں فرقیاں وچ رہ کے اپنے اپنے دائرے وچ رہ کے آؤ ذرا اپنے مشترکہ دشمن تے نظر کرو جڑا تہاڈا دشمن ہے میں پھر آکھاں گا دیوبندی او وہابی او سنی او شیعہ او اگر تہاڈا مذہب تہاڈی فکر دین دے تابع ہے سنی او تہاڈی سکول آف تھاٹ دین دے تابع ہے وہابی او تہاڈی فکر دین محمد پاک دے دین چپی پا لیے قسم رب دی پھر تہاڈا نشان بھی بچ جائے گا اور محمد عربی دے دین دی برکت نال عزت بھی باہر ویکھنا اگلی منزل سوکھی ہے جو ہے کہ نہیں غالب دین نے آنا میری گل نہیں پروردگار فرما رہی ہے او واللہ ارسل ارسل رسولہ بالہدا بالہدا ودین الحق لیظہرہ مدرسے ایسے چوکیدار مجبوری ہے دکان لبے تالا مار دیو لیکن اے جنوں آندیو دکانداری اے دکانداری نہیں ہے اسا تے آندے خود کرو سانو خوشی ہوے اپنے بچے دے کان وچ باندھ دیو سانو خوشی اپنے پیو نو جناب قبر وچ اتارو جنازہ پڑھاؤ تدفین کرو کفن دیو سانو خوشی اپنی دی بہن دا نکاح پڑھاؤ خود سانو خوشی پنج وقت نماز پڑھاؤ اذانہ دیو سانو خوشی لیکن سن لو اے دنیا داری دکانداری ہون دی ہے اگر دکانداری دا پوچھنا ہے تا پھر جیلم دی اس جج کول پوچھو جدے سامنے کلنڈے دا انگریز موم بتی آنڈیاں دی ایک خلیز اولاد ہے اور سائنس ٹیکنالوجی دا جاہل منسٹر جنوں جج پوچھیا کلمہ دا اکھ سوری دعا دی اکھ سوری درود آندا اکھ سوری
ਸੋਰੀ ਉਹਨੇ ਆਖਿਆ ਨਮਾਜ਼ ਆਂਦੀ ਏ ਸੋਰੀ ਹੁਣ ਦੱਸੋ ਉਹ ਦੁਕਾਨਦਾਰੀ ਹੋਰ ਆਉਂਦੀ ਏ ਇਮਾਨਦਾਰੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰੇ ਗੁਲਾਮ ਅੱਛਾ ਆਪਣੀ ਕੋਈ ਕਮਜ਼ੋਰੀ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਲੇਕਿਨ ਆ ਮੈਂ ਦੱਸਾਂ ਮੇਰੀ ਕਮਜ਼ੋਰੀ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਦੀ ਕਮਜ਼ੋਰੀ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਾਹਿਬ ਦੀ ਕਮਜ਼ੋਰੀ ਤਾਹਿਰ ਅਜੀਜ਼ ਸਾਹਿਬ ਦੀ ਕਮਜ਼ੋਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਮੈਂ ਦੱਸ ਰਿਹਾ ਆਪਣੀ ਕਮਜ਼ੋਰੀ ਇਮਰਾਨ ਖਾਨ ਸਾਡੀ ਕਮਜ਼ੋਰੀ ਸੋਹਣਾ ਸਾਹਿਬ ਬਹੁਤ ਕਮਜ਼ੋਰ ਹੈ ਤਾਕਤ ਤੂੰ ਵੇਖ ਲਈਏ ਕਿ ਸਾਡੇ ਕੋਲ ਪਾਰਲੀਮੈਂਟ ਵਾਲੀਆਂ ਕੁਰਸੀਆਂ ਨਹੀਂ ਮੁਸਤਫਾ ਦਾ ਮਿੰਬਰ ਹੈ ਤੇਰਾ ਪਿਓ ਵੀ ਨਹੀਂ ਖੋ ਸਕਦਾ ਇਹ ਤੇ ਹੈ ਸਾਡੀ ਤਾਕਤ ਹੌਲੀ ਹੌਲੀ ਬੋਲੋ ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਅਸਾਂ ਜੇਲ੍ਹ ਵਿੱਚ ਜਮਾਤ ਕਰਾਣੀ ਹੈ ਥਾਣੇ 'ਚ ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਆਪਣੇ ਦਿਲ ਦਾ ਨਾਲ ਹੀ ਲੰਮੇ ਪੈ ਗਏ ਅੱਲਾ ਕਰੇ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਦੀਵਾ ਨਾ ਲੱਗੇ ਅੱਲਾ ਕਰੇ ਜਿਹੜਾ ਸਭ ਤੋਂ ਮਾਠਾ ਬੰਦਾ ਹੈ ਇਸੇ ਹਕੂਮਤ ਵਿੱਚ ਵਜ਼ੀਰ ਬਣ ਜਾਏ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਬੈਠੇ ਇਸੇ ਸਾਲ ਮਦੀਨੇ ਦਾ ਫਕੀਰ ਬਣ ਗਿਆ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਅਸਾਂ ਆਪਣੀ ਕਮਜ਼ੋਰੀ ਹੈ ਦੱਸਣੇ ਆ ਸਾਨੂੰ ਤੇ ਖੁਸ਼ੀ ਹੋਣਗੀ ਅਗਰ ਇਹਦਾ ਕੰਮ ਕਰੇ ਲੇਕਿਨ ਇਹ ਦੱਸੋ ਸਾਡੀ ਕਮਜ਼ੋਰੀ ਇਹ ਵੇ ਤੁਸੀਂ ਖਤਮ ਨਬੂਵਤ ਦਾ ਪਾਰਾ ਦਿਓ ਅਸਾਂ ਤੁਹਾਡੇ ਮਗਰ ਮਗਰ ਚੱਲਾਂ ਹੌਲੀ ਹੌਲੀ ਬੋਲੋ ਖਤਮ ਨਬੂਵਤ ਦਾ ਐਲਾਨ ਕਰੋ ਹਜ਼ੂਰ ਦੀ ਖਤਮ ਨਬੂਵਤ ਦਾ ਪਾਰਾ ਦਿਓ ਇਹ ਜਿਹੜੀ ਹਰ ਤਰੀਜੇ ਦਿਨ ਕੋਈ ਮਸਕੇ ਖੁੰਦੀ ਏ ਜਾਂ ਤੁਹਾਡੇ ਵਜ਼ੀਰਾਂ ਦੀਆਂ ਜ਼ਬਾਨਾਂ ਫਿਸਲਦੀਆਂ ਨੇ ਜ਼ਬਾਨ ਤੋਂ ਜ਼ਬਾਨ ਬਣਾਓ ਮਿਸਟਰ ਨਿਆਜ਼ੀ ਪਾਟੇ ਦੀ ਚੱਪਲ ਨਾ ਬਣਾ ਹਰ ਰੋਜ਼ ਫਿਸਲੇ ਇਹ ਜ਼ਬਾਨ ਨਹੀਂ ਏ ਇਹ ਮਾਮਲਾ ਯਾਦ ਰੱਖਣਾ ਜਦੋਂ ਖਤਮ ਨਬੂਵਤ ਦੀ ਬਾਤ ਆਉਂਦੀ ਏ ਪਹਿਲੇ ਵੀ ਆਖਿਆ ਈ ਮੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਿਆ ਫਿਰ ਪੂਰਾ ਟੱਬਰ ਪੁੱਛਦਾ ਰਿਹਾ ਮੁਝੇ ਕਿਉਂ ਨਿਕਾਲਾ ਹੁਣ ਅਲੇ ਵੀ ਆ ਦਿਨ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਚੱਲਿਆ ਹੁਣ ਸਮਝ ਗਏ ਉਹ ਕਿਤਨੀਆਂ ਉਹ ਸਾਜ਼ਿਸ਼ਾਂ ਕਰਨ ਵਾਲੀਆਂ ਉਹ ਬਗੈਰਤ ਕੂਵਤਾਂ ਮਜ਼ਬੂਤ ਨੇ ਵਜ਼ੀਰ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਕਿ ਫਾਰਮ ਚੇਂਜ ਹੋਵੇ ਹਾਕਮ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਕਿ ਸ਼ਿਕ ਚੇਂਜ ਹੋਵੇ ਹੁਕਮਰਾਨ ਦੇ ਖਬਰ ਹੋਵੇ ਕਾਨੂੰਨ ਚੇਂਜ ਹੋਵੇ ਅਸਾਂ ਕਿਆ ਸੁਣ ਲੈਣਾ ਅਗਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੇ ਜਾਂ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਆਇਨ ਨਾਲ ਕਿਸੇ ਨੇ ਛੇੜਛਾੜ ਕੀਤੀ ਮੈਨੂੰ ਪਰਵਰਦਿਗਾਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਲੋਚਿਸਤਾਨ ਦੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਇਸ ਬਾਰਡਰ ਵਾਲੇ ਬਜ਼ੁਰਗ ਰੀ ਸਫੈਦ ਰੀਸ ਤੋਂ ਲੈ ਕੇ ਲਾਹੌਰ ਦੇ ਪਰਲੇ ਬਾਰਡਰ ਤੱਕ ਮਾਵਾਂ ਦੀ ਛੋਲੀ ਵਿੱਚ ਫੀਡਰ ਪੀਵਣ ਵਾਲੇ ਮਾਸੂਮ ਬੱਚੇ ਉਹ ਤੁਹਾਡੀਆਂ ਗੋਲੀਆਂ ਖਤਮ ਹੋ ਜਾਵਣਗੀਆਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਸੀਨੇ ਨਹੀਂ ਮੁੱਕਣਗੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗ੍ਰੈਂਡ ਪਿੱਛੋਂ ਭੱਜਦਾ ਰਿਹਾ ਤੇਰਾ ਵਿਜ਼ਨ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇਰੀ ਬਲਾ ਜਾਣ ਲੇਕਿਨ ਇਹ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮਗਰ ਇਹ ਸੁਣ ਲੈ ਕਾਕਾ ਸਾਡੀ ਗੱਲ ਪੱਲੇ ਬੰਨ ਲੈ ਮਿਸਟਰ ਨਿਆਜ਼ੀ ਪੱਲੇ ਬੰਨ ਲੈ ਇਹ ਜ਼ਿਹਨੇ ਚ ਰੱਖ ਲੈ ਅੱਲਾ ਦੀ ਕਬਰਿਆਈ ਦੀ ਕਸਮ ਹੈ ਅਸਾਂ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਗੈਰਤਮੰਦ ਲੋਕ ਇਹ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਨੌਕਰ ਦੇਵੰਦੀ ਸੁਨੀ ਵਹਾਬੀ ਸ਼ੀਆ ਸਾਰਿਆਂ ਦੀ ਗੱਲ ਇਹ ਹੀ ਹੈ ਅਸਾਂ ਇਹ ਜਾਣਨੇ ਆ ਧੀ ਭੈਣ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹਿਫਾਜ਼ਤ ਇਹ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹਿਫਾਜ਼ਤ ਇਹ ਧੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹਿਫਾਜ਼ਤ ਇਹ ਸਭ ਕੁਝ ਸਾਨੂੰ ਬਾਅਦ ਚ ਪਹਿਲੇ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੀ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਉਹਦੀ ਧੀ ਬੇਟੀ ਭੈਣ ਮਹਿਫੂਜ਼ ਹੋਵੇ ਉਹ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਚੌਕੀਦਾਰ ਬਣ ਜਾਏ ਹੌਲੀ ਹੌਲੀ ਬੋਲੋ ਹੌਲੀ ਹੌਲੀ ਬੋਲੋ ਕਿਉਂ
کہ عالمی ایجنڈا ہے او دیاں دے رشتے دین دین بھیڑا دے رشتے دین دین مال پانی دین دین مذہب چھوڑ دے تے اے تینوں پتہ ہے اے عمل وچ سست ہو سکدے ہیں مسلمان لیکن جدو نبی دی عزت تے ناموس دی بات آوے پھر قسم رب دی جنگل دا شیر بھی انہاں کول پناہ مانگدا اے معاملہ بالکل سیدھا صاف ہے توجہ ہے ازاک نے خان صاحب 3000 بندے نو گو تسم ماریاں کڑیاں چس نہیں آئی پھر مار لو اے ساڈے ہاتھ حاضر دے کڑیاں نہیں مارنی ساڈے پیراں چ بیڑیاں مار دیو اونج چس نہ آوے ساڈے گھر ساڑ دیو خان صاحب ساڈے بچے ذبح کر دے سانو الٹا لٹکا دے مار کے شہراں وچ چوکا تے ٹنگ دے اے نکا جرم ہے حضور دی ختم نبوت نو جڑا چھیڑے گا قسم خدا دی یا مر جاواں گے یا چیر کے رکھ دیاں گے ہولی ہولی بولو تھوڑا جہا ہور ہولی بول کے اودی وجہ کے سانو بریلی والے بابے غیرت دی دنیا دے سلطان احمد رضا دا سبب گھٹی وچ ملی اے رخے زیبا تھلے رکھے تے جنو اما دی لوری نات دی صورت وچ ملی ہے اما دا سبق یاد کر کے آکھے ہم آئے نہ تو میں کو بلوچی کوئی شے پکا کے آندا تے کیونکہ میں پہلی واری پھسیا ہن تو صحیح نہ کر اینج نہ کر جڑا بندہ نعت پڑھن لگیا موقع ہوے نا میں اودے بد دعا کر دوں اللہ اونوں وزیر بنا دے کیونکہ اوتے گونگے دی بڑی لوڑ ہے اے جڑا نعت پڑھے میرا دل کر دے اللہ اینوں جلدی مصطفیٰ دا گھر تے اپنا پاک در وکھا دے ہمائے
تحفظ میں سجیاں یہ کون دو سلنڈے دے انگریزاں نو اے چبلو اور ٹی وی تے بیٹھ کے بھونکن والے ہو بقول بابا خادم دے دور دور کتے ہو جو ہے کہ نہیں اور جنہوں مصطفیٰ دے دین نال پیار نہیں قسم رب کعبہ دی جیڈا وڈا وی اے مزدور مومن دے جتی نہ لگن والی گندی مٹی دوبار کے سامنے ایمان کی بات نہیں ہے ساڈا ایمان ایمان اے ساڈا ایمان ہے معاشرے اندر بربادیاں تباہیاں نو ختم کرن دا حل کی ہے میں پھر آکھاں دیوبندی ہو وہابی ہو سنی ہو شیعہ ہو تواڈے کول ہور کوئی حل ہوے تو سانو دسو اسا تواڈے نال ٹرنے ہیں ساڈے کول اکو ہی حل ہے اسا سمجھنے ہیں کہ اے کائنات دے اندر تمام مذاہب بے باطلہ اور لبرل سیکولر قوتاں دے اوتے سپرے کرن دا طریقہ اکو ہی ہے تسا حضور دی ختم نبوت تے عزت دا پہرا دیو قسم رب دی کیڑے مکوڑے خود مو خود مر جان لیکن جی پہلے آندا نا تو پھر سارے آپ دسیا جناب ستارے میرے واسطے سیارے میرے واسطے پیارے میرے واسطے نظارے میرے واسطے یہ سارا کچھ شایان نشان نہیں کہ صدر بزم آپ آ کے دسے فرمایا پہلے جا کے دسو تیاری کرو آ رہے ہیں جی ہزاراں بزم و سجیاں ہزاراں بلکہ قرآن اعلان کر رہی ہے مطلب پہلیاں قوماں جان دیاں کیوں ہیں پہلی گل تے اے کہ نبیاں دا فیورٹ سبجیکٹ ہے آخری نبی تے قوماں دا پسندیدہ مضمون ہے ختم نبوت سبحان اللہ بیمار بندہ بالکل سبحان اللہ سبحان اللہ توجہ ہے اچھا دوسرا دسو بھائی جڑا بندہ کیمسٹری والا اونوں جانے گا فزکس والا اونوں جانے گا جڑا فلم والے ڈرامہ ویکھدا ہو او دھن نوں بھی جاندا ہے ٹریکٹر نوں بھی جاندا ہے فلمایا کیدے تے اونوں بھی جاندا ہے ضروری نہیں تو کوئی ڈھیر پڑھے لکھے ہو دلچسپی ہے نا جڑے موضوع نال دلچسپی ہے قسم ہے خدا دی ہزاراں سالاں وچ موضوع کائنات وچ اکو ہی رہیا نبی شان بلکہ لوگاں نے آکھیا موسیٰ پاک نشان بیٹھے ہو نا کہ چار موسیٰ ہوئے ہو اے ڈنڈا مار کے تُسا اے جناب والا چشمے جاری کیتے تُسا ہوئے ہو آپ فرمایا کیڑے آکے جینا کائنات جینا لئی بنائی گئی ہے کہ او نہیں او آمنے حالی علی بولو حضرت صالح پاک نے مارے ڈنڈا ڈاچی کڑ لئی پتھران دے وچو ڈاچی ہو نا کہ واہ واہ ہوئے ہو نا گل بڑی چس والی کر دیں سجنا ایک وڈا ہے او دا نام ہے مولانا قاسم ننوتوی انہیں گل جڑی کیتی ہے اینک مولانا قاسم دی میں تھانوں دینا چاہنا جڑا انہاں دے شیشیاں وچ عقیدہ لبنا ہے او عقیدہ جے بابے بریلی ہلیا تہاڈی سبحان اللہ تو پتہ لگنا وی او کیڑی ہے اینک قاسم ننوتوی صاحب دی تے اگو دے نال پاک جڑا عقیدہ نظر آنا ہے او ہے پیر بارو والا پیر پٹھان والا ہلی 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 پیر پٹھان والا شاہ سلیمان والا بہاؤالدین والا شاہ رکن عالم والا غزالی زمان والا مولانا قاسم ننوتوی سب سے پہلے مشیت
کے انوار سے نقش روئے محمد بنایا بابے کڈ دھوڑ دیتی اپنے سب سے پہلے مشیت کے انوار سے نقش روئے محمد بنایا گیا پھر اسی نور سے مانگ کر روشنی بزم کون مکان کو سجایا ویکھ لو کیڈا سچا کیدا تہاڈا خدا دی قسم ہٹی بھاوے بھی اوناں دی ہوے سودا ساڈا ہے محمد احمد محمود مطلق مشہود رکھو پیر احمد بھی محمود بھی اس نے مطلق کا شاگرد بھی مشہود بھی علم و حکمت میں وہ غیر محدود بھی علم و حکمت میں علم و حکمت میں وہ غیر محدود بھی ظاہراً امیوں میں اٹھا لیکن اتفاق ایک درد زیادہ ہوئی میں رات آپریشن کرا لیا تو انہیں سختی ایک گل دی کی تھی جلسے تے نہیں جانا میں ڈاکٹر نو دسیا کوئی نہیں میں تواڈے کول آیا لیکن تواڈی ضد ویکھ کے میرا دل کردا میں انہوں فون کرا میں پھس گیا ذرا محبت نہ محبت ایک بار ذرا پھر بولو لوگ جان لگ پے حضور کی عظمت تیری فضیلت اللہ میں پوچھنا چاہنا
نبی دے غلاموں حضور دی آمد تو پہلا اگر سوا لاکھ نبی ختم نبوت دا نعرہ لاوے اے جی ٹھیک ہے تے پھر امتی دا وی حق بننا اے حضور دی آمد تو بعد او وی آکھے سب سے محبوبا میں چاہنا زبان تیری ہوئے ذکر میرے اونا دا بھی کر اللہ دی منشا ہے تو اڑے یار دا ذکر ہوئے خوش ہوں دیو نا ماں پیو دا ہوئے بھینہ بھیرانہ دا ہوئے محبوبا دا ہوئے چنگیاں دا ہوئے اللہ نو بہت پسند دے جڑا ہو دے نبیاں دا ذکر کرے آو ذرا قرآن دی منشا ویکھنے اللہ دا قرآن قرآن فرما رہی ہے بس قر فل کتاب ابراہیم ابراہیم نو یاد کرو وذکر فل کتاب موسیٰ وذکر فل کتاب مریم وذکر فل کتاب ادریس وذکر فل کتاب موسیٰ وجہ کیے اللہ خوش ہوندا ہے نبیاں دا ذکر کریے تے تو دس جے نبیاں دا ذکر کریے تے اللہ خوش ہوندا ہے جے او دے حبیب دا کریے تے کیڑا خوش ہوندا ہے برکت بھی دینا ہے میں نے آخر قرآن اعلان فرما رہی ہے فرمایا رب رحمتاں دے بادل برسائے گا نسل چنگی ہوے گی ماحول بہتر ہوے گا کائنات وچ بے حیائی دا خاتمہ برائی دا خاتمہ جہالت دا خاتمہ وحشت دا خاتمہ بربریت دا خاتمہ ہر ایک شے دا خاتمہ محمد پاک دے مقدس ذکر نال جڑیا ہو جائے اے گل میری نہیں ہے امام اعظم ابو حنیفہ نے آکھیا الذی لما توسل آدم من زلت بے کفاز بہو ابا کا خلیل دعا فعادت نارہو بردم مقد خمدت بنور سنا کا ودعا کا ایوب من درد مسہو فعزیل انہ الدر حین دعا کا وبکل مسیح وطا بسیر مخبرا بصفات حسن کما بحمل اولا کا وقضا کا موسیٰ لم یزل متوسلا بکا فی القیامت مہتمی بہما کا آدھے لوگو اپنا مستقبل سمار لئی اپنی نسلان دی تربیت لئی اپنا سسٹم جناب والا چلا اپنے بڑیاں دی زندگی نو ویکھو انہاں دی زندگی دی کامیابی دا اصول کی ہے کامرانی دا روٹ کی ہے آو ذرا امام اعظم تو شروع ہو جاندے ہاں آندے نے اگر عزت چاہندی ہو اپنے بڑیاں نو پوچھ لو انہاں نسلاں وچ فکر منتقل کیتی ہے ہر ایک نبی نے آکھیا ہر ایک رسول نے آکھیا ہر ایک بلند و بالا انسان نے آکھیا میری عزت عرفاتا نہ میری تخت دی وجہ نال نے نہ تجارت دی وجہ نال نے نہ حسن و جمال دی وجہ مال و دولت دی وجہ نال نے اقتدار دی وجہ نال نہیں محبوب رب غفار سبحان اللہ
دنیا توڑنا چاہتی ہے، ذکر تو منتشر کرنا چاہتی ہے، ناچ گانا شو شغل تماشے کرکٹ تسا ویکھو کی نے جی تماشے 60 لاکھ عاشق کٹھے ہوئے اسلام آباد، بے غیرت میڈیا دی اکھ نہیں گئی گئی ہے تیرے کرکٹ سٹیڈیم اندر، چند بے حیا ٹلے مار رہے ہیں جاہل او بڑھڑے بابے او دسو تے صحیح سانو تسا گلا پکوا کہے بچے ہو، کھیلو گے کودو گے ہو گے خراب، پڑھو گے لکھو گے بنو گے نواب، تسا تے سچی گل کیتی ہے لیکن معاشرے نے پوری نہیں ثابت کیتی، جڑے پڑھیاں نو بیچارے ڈگریاں لے کے رل دے پھر دے جتیاں گھس گئیاں نے بہناں دے جہیز وچ تے نے بھرا دے تعلیم تے، حکمران دی جائیداد بدلی چلی گئی، غریب اجڑدا چلا گیا، توجہ ہے کہ نہیں؟ کرکٹ سٹیڈیم میں چھکا لگیا، لبرل سیکولر اور لنڈے دے انگریز اور گھٹیا حرام دی کمائی نال پلن والیاں بیبیاں نے اوتھے بیٹھ کے دھڑک دے اور بدن دکھائے، لائیو کوریج لبھی، یہ حال ہی دنیا دا ٹارگٹ، بنت حوا دی چادر نو تار تار کر دیو، عالمی دنیا تماشا ویکھیا، جس پاکستان نو بڑیاں قربانیاں نال بنایا گیا، ایتھے نچن گاون والی ایک بدکار عورت نو تمغہ امتیاز دے کے 22 کروڑ قوم دے سر شرم نال چکائے گئے، میں دعا کرنا جنے اس بے حیا فیشا عورت نو ریکمینڈ کیتا جنے تمغہ دیتا، اللہ ان اوہ جائی تھیاں دے کہ جڑے پاکستانی شرم سار نے ساڑیاں اغوش اچ کھیڑن والیاں بچیاں نو فاطمہ زہرا پاک دی نوکری دے دے، ایسی اساتذہ تے کھیل تیار ہو چکے نے جنہیں تے نظر رکھنی ہے، آسٹریلیا دے جنگل نو اگ لگی، جانور جلدی ہو دکھایا گیا پاک دنیا دے میڈیا نے، لیکن 200 تو زائد دے لوگ ہیں کشمیر دیاں دھیاں تے پانی باندھے چیخ دیاں چلان دیاں، آسمان دا کلیجا پھاڑ چکی ہیں، زمین دا سینہ پھٹ چکی ہے، دنیا دے 57 اسلامی ممالک دے بے حیا بدکار حکمرانہ دی نیند نہیں کھلی سوائے حضرت صاحبزادہ حافظ طیب اردگان مد ذلہ العالی، توجہ ہے کہ نہیں؟ اسی طرح فلسطین دے اندر بہنا بیٹیاں تے ٹیک دن دہاڑے چڑھ گئے، کوئی چیخا نہیں چلایا نہیں، ایک پاس اے دنیا دا مزاج ہے، قادیانیہ پوری طاقت نال تیری میری نسل پہ فوکس کر کے بیٹھی ہے، لادینی قوتاں کیچ کرنا چاہ رہی ہیں، کی حل ہے امت کو لوں اپنی نسل کو بچاون دا، عالمی دنیا دا ہر درندہ کہہ رہے ہیں مولویو تواڈے کول لوگ متنفر ہو چکے نے، محراب تو دور ہو چکے نے، مسجد تو دور ہو چکے نے، عبادت گاہاں تو دور ہو چکے نے، نچن والا آوے گاون والا آوے اے نوجوان اگے ہوندے نے، آؤ سو بے حیا میڈیا دے پتکاراں نو دس دے جڑے تو کہنا نا دور ہو چکے نے، آ ذرا چھاتی مار، اے محمد عربی دے غلام بیٹھے نے، اے پہاڑا دی چوٹیاں سر کر کے، اے تکلیف دے سفر کر کے، اے کوئی نوکری لین نہیں آئے، اے محمد عربی نو نوکری پیش کرن آئے نے، اودے تنگ کھٹے کر سکدے ہو، سانو تواڈے تے توقع نہیں، یقین ہے، یقین میرے جب کے بھراؤ، یقین ہے، اج بھی لنڈے دا انگریز خوف خدا ہے تے قسم رب دی تواڈیاں شادیاں پگڑیاں تے اے چہرے تے سجائی ہوئی مصطفیٰ دی سنت تو خوف خدا ہے، اونوں مزید خوف خدا کرو، اودی موت ہے جدو تسا مدرسے چ پڑھ آندے ہو، بہ جاندے ہو، پرموٹ کردے ہو، چٹائیاں نو خلیچے چ بدل دے ہو، مسجد دے وچ آ جاندے ہو، اذان سن کے آندے ہو، حضور دا نام سن کے آندے ہو، قسم رب کعبہ دی تہاڈا ایک ایک قدم بے غیرت کفر دے سینے دے اوپر رکھ کے ٹلدا ہے، او پریشان ہے تہاڈی طاقت کولو، تسا معمولی نہیں، تہاڈی للکار نال کفر نو پوچھتے صحیح ہو کیڈا پریشان تے مستری مستری، اج وی اذان ہے لوڑ ہوے خان صاحب، اے تیرے آس پاس نچن والی بیبیاں نہیں لبن گیاں، قمر جاوید باجوا سانو کشمیر دا درد ہے اور تیرے فوجی تے سانو یقین ہے، ہر ایک فوجی تے یقین ہے، اودی غیرت تے، اودی حمیت تے، اودے جذبے تے، اودی محبت تے، لیکن
لیکن ذرا ساڈے موڈے تے ہاتھ رکھ عمر جاوید باجوا قسم رب کعبہ دی ایک وار انڈیا دا بارڈر ٹپا جے اسا سورج ڈبن تو پہلے موتی دی ماں دے کوٹھے تو لے کے دلی دے لال قلعے تے محمد دے دین دا پرچم نہ لائیے محمد دا نوکر نہ چپ لگ رہے میں پاکستان زندہ باد دا نارا لاوے عمران خان اونوں فراموش نہ کری جیڑی ماں اپنے جوان پتر نو پاکستان دے سب ہلالی پرچم وچ لپیٹ کے دفن کر کے پاکستان دا نارا لاوے قمر جاوید نو فراموش نہ کری ساڈی ڈیوٹی ہوے اسا حاضر ہیں اسا حاضر ہیں جتھے دے میرے نال پمپ بن کے مینوں انڈیا چھٹ دے قسم رب کا کوئی اسی کھادا ہنڈایا پاکستان نے سانو بڑا کچھ دتا ہے حضور دے دین نے سانو سب کچھ دتا ہے پاکستان ساڈی وجہ شہرت ہے ساڈی پہچان ہے اگر پاکستان ساڈی قربانی منگے اسا باہر نہیں نساں گے اسا ساڈیاں وڈیاں دی قبراں وی ایتھے نے میری نسل دا مستقبل وی ایتھے نے توجہ ہے نا اذان عمران خان کھا ہیلی کاپٹر تے واش روم جا اسا نہیں پوچھنا جگ دیو کہ نہیں صرف شریف آدمی سبحان اللہ بولے ڈرپوک منہ تلے رکھے اسانے آو عزت عظمت تعریفات اللہ نے دینیاں نہ دتیاں نہ دے وے کا ایک کوئی کمال نہیں اج باہر دی کرنسی اونچی امریکہ پاور یہ کوئی کمال نہیں یہ کمال ویکھنے تے پرسو ترسو ویکھ او تیرا بغیرت امریکہ اپنے ہتھیار تے ناز کرن والا کل مولویاں دیاں پگڑیاں تے انہاں دے چولیاں تلے کنج لے تے ہویا اے اوئے بول کاکا سبحان اللہ جھکیا کیا نہیں جھکیا کیا نہیں اس واسطے جیڑی قوم مال و دولت پیچھے نسی او بچدی نہیں اللہ دے قران دا واضح اعلان ہے ولا تغیدو ولا تحزنوا وانتم الاعلون ان كنتم مؤمنين سَسْكُمْ قَرْحٌ فَقَدْ مَسَّ الْقَوْمَ قَرْحٌ مِثْلُهُ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ اے زمانہ بدل دا معیشت اٹھلی پاندی ہے سٹاک ایکسچینج تے وی تے منڈی ہوندی ہے اے پریشان نہ ہو کل تیری دنیا اونچی ہو جناب والا اونچی آئی اج انہاں دی ہو گئی ہے پھر اجڑے گی پھر اللہ عزتاں دے گا لیکن کیویں دے سکدا ہے محمد پاک دے ذکر دے نال عزت لبھی ہے اکل نسل در نسل منتقل ہوئی ہے آدم نے شیش نو آکھیا شیش بیٹا جی بابا عزت محمد پاک دے ذکر نال نے شیش نے انوس نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نال نے انوس نے کینان نو آکھیا بابا عزت محمد دے ذکر نال نے کینان نے میں لگین نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نال نے میں لگین نے یرود نو آکھیا یرود نے حنوک نو آکھیا حنوک نے متوسلہ نو آکھیا متوسلہ نے لامک نو آکھیا لامک نے لو نو آکھیا لو نے سام نو آکھیا سام نے عرفہ قصد نو آکھیا
ਬਾਹਰ ਫੜ ਕੇ ਸ਼ਾਹ ਨੇ ਸ਼ਾਲੁਖ ਨੂੰ ਆਖਿਆ, ਸ਼ਾਲੁਖ ਨੇ ਇਬਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਇਬਰ ਨੇ ਫਕਤਾਨ ਨੂੰ ਆਖਿਆ, ਫਕਤਾਨ ਨੇ ਰਿਯੂ ਨੂੰ ਆਖਿਆ, ਰਿਯੂ ਨੇ ਸ਼ਰੂਜ ਨੂੰ ਆਖਿਆ, ਸ਼ਰੂਜ ਨੇ ਨਹੂਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਨਹੂਰ ਨੇ ਫਾਰੁਖ ਨੂੰ ਆਖਿਆ, ਫਾਰੁਖ ਨੇ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਆਖਿਆ, ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਇਸਮਾਇਲ ਨੂੰ ਆਖਿਆ, ਇਸਮਾਇਲ ਨੇ ਕੈਦਾਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਕੈਦਾਰ ਨੇ ਹਮਲ ਨੂੰ ਆਖਿਆ, ਹਮਲ ਨੇ ਸਾਬਤ ਨੂੰ ਆਖਿਆ, ਸਾਬਤ ਨੇ ਸਲਮਾਨ ਨੂੰ ਆਖਿਆ, ਸਲਮਾਨ ਨੇ ਹਮੀਸ ਨੂੰ ਆਖਿਆ, ਹਮੀਸ ਨੇ ਅਬੂਦ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਬੂਦ ਨੇ ਉਦ ਨੂੰ ਆਖਿਆ, ਉਦ ਨੇ ਅਦਨਾਨ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਦਨਾਨ ਨੇ ਮੌਤ ਨੂੰ ਆਖਿਆ, ਮੌਤ ਨੇ ਨਜ਼ਾਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਨਜ਼ਾਰ ਨੇ ਮੁਜ਼ਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਮੁਜ਼ਰ ਨੇ ਨਜ਼ਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਨਜ਼ਰ ਨੇ ਇਲਿਆਸ ਨੂੰ ਆਖਿਆ, ਇਲਿਆਸ ਨੇ ਮੁਦਰਕਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਮੁਦਰਕਾ ਨੇ ਖੁਜ਼ੈਮਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਖੁਜ਼ੈਮਾ ਨੇ ਕਿਨਾਨਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਕਿਨਾਨਾ ਨੇ ਫਿਰਾਂ ਨੂੰ ਆਖਿਆ, ਫਿਰਾਂ ਨੇ ਗਾਲਬ ਨੂੰ ਆਖਿਆ, ਗਾਲਬ ਨੇ ਲੂਹ ਨੂੰ ਆਖਿਆ, ਲੂਹ ਨੇ ਕਾਬ ਨੂੰ ਆਖਿਆ, ਕਾਬ ਨੇ ਮੁਰਰਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਮੁਰਰਾ ਨੇ ਕਿਲਾਬ ਨੂੰ ਆਖਿਆ, ਕਿਲਾਬ ਨੇ ਕੁਸੈ ਨੂੰ ਆਖਿਆ, ਕੁਸੈ ਨੇ ਅਬਦੇ ਮੁਨਾਫ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਬਦੇ ਮੁਨਾਫ ਨੇ ਹਾਸ਼ਿਮ ਨੂੰ ਆਖਿਆ, ਹਾਸ਼ਿਮ ਨੇ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਨੇ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਬਦੁੱਲਾ ਨੇ ਆਮਨਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਆਮਨਾ ਨੇ ਹਲੀਮਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਹਲੀਮਾ ਨੇ ਸੀਮਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਸੀਮਾ ਨੇ ਅਬੂ ਬਕਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਉਮਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਉਮਰ ਨੇ ਉਸਮਾਨ ਨੂੰ ਆਖਿਆ, ਉਸਮਾਨ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਲੀ ਨੇ ਹਸਨ ਨੂੰ ਆਖਿਆ, ਹਸਨ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਆਖਿਆ, ਹੁਸੈਨ ਨੇ ਜ਼ੈਨੁੱਲ ਆਬਦੀਨ ਨੂੰ ਆਖਿਆ, ਜ਼ੈਨੁੱਲ ਆਬਦੀਨ ਨੇ ਬਾਕਰ ਨੂੰ ਆਖਿਆ, ਬਾਕਰ ਨੇ ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਨੂੰ ਆਖਿਆ, ਜਾਫਰ ਸਾਦਿਕ ਨੇ ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਨੂੰ ਆਖਿਆ, ਮੂਸਾ ਕਾਜ਼ਮ ਨੇ ਅਲੀ ਰਜ਼ਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਅਲੀ ਰਜ਼ਾ ਨੇ ਤਕੀ ਨੂੰ ਆਖਿਆ, ਤਕੀ ਨੇ ਨਕੀ ਨੂੰ ਆਖਿਆ, ਨਕੀ ਨੇ ਹਸਨ ਅਸ਼ਕਰੀ ਨੂੰ ਆਖਿਆ, ਹਸਨ ਅਸ਼ਕਰੀ ਨੇ ਦਾਤਾ ਹਜਮੇਰੀ ਨੂੰ ਆਖਿਆ, ਦਾਤਾ ਨੇ ਖਾਜਾ ਅਜਮੇਰੀ ਨੂੰ ਆਖਿਆ, ਖਾਜਾ ਨੇ ਇਮਾਮੇ ਰੱਬਾਨੀ ਨੂੰ ਆਖਿਆ, ਇਮਾਮੇ ਰੱਬਾਨੀ ਨੇ ਇਮਾਮੇ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਨੂੰ ਆਖਿਆ, ਇਮਾਮੇ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਨੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੂੰ ਆਖਿਆ, ਧੁੱਪ ਹੋਵੇ ਜਾਂ ਛਾਂ, ਗੁਰਬਤ ਹੋਵੇ ਜਾਂ ਮਾਰਾ, ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੋਵੇ ਖੁਸ਼ੀ, ਕੋਈ ਲੀਡਰ ਦੀ ਗੱਲ ਕਰੇ ਕਰਨ ਦੇਣਾ, ਕਾਹ ਦੀ ਬੋਲੀ ਬੋਲੇ ਬੋਲਣ ਦੇਣਾ, ਪੈਸਾ ਦੀ ਤਜਾਰਤ ਦੀ, ਡਾਲਰ ਦੀ, ਪਾਉਣ ਦੀ, ਰਿਆਲ ਦੀ, ਤੁਸਾਂ ਹਰ ਵੇਲੇ ਗੱਲ ਕਰਨੀ ਆਮਨਾ ਦਿਲ ਦੀ ਸਮੋਸੇ ਕਰੀਬ ਕਰੋ, ਨਸਲ ਬੜੀ ਸੈਂਸਿਟਿਵ, ਸਾਡਾ ਅੰਦਾਜ਼ ਥੋੜਾ ਜਿਹਾ ਚੇਂਜ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਬੱਚਾ ਮਸੀਹ ਤੇ ਵੜਦਾ ਹੈ, ਜਦੋਂ ਮੌਲਵੀ ਆਖਦਾ ਨਬੀ ਮਰ ਕੇ ਮੱਟੀ ਚ ਮਿਲ ਗਿਆ, ਫਿਰ ਬੱਚਾ ਲਿਬਰਲ ਵੱਲ ਜਾਂਦਾ, ਫਿਰ ਬੱਚਾ ਬਾਲੀਵੁੱਡ ਬਾਲੀਵੁੱਡ ਵੱਲ ਮੂੰਹ ਮਾਰਦਾ, ਜਦੋਂ ਬੱਚਾ ਮਸੀਹ ਤੇ ਜਾਂਦਾ, ਮੌਲੀ ਸਾਹਿਬਾਂ ਨੇ ਸੁਣੋ ਨਬੀ ਅਨਪੜ੍ਹੇ, ਫਿਰ ਬੱਚੇ ਦਾ ਰੁਖ ਚੇਂਜ ਹੋ ਜਾਂਦਾ। ਜਦੋਂ ਹਰ ਮਸਜਿਦ ਚੁਹਾਬੀ ਦਿਓਬੰਦੀ ਸੁਣੀ ਸ਼ੀਆ ਟੀਚਰ ਪੀਰ ਉਸਤਾਦ ਬਾਪ ਹਰ ਇੱਕ ਆਖੇ ਬੱਚੋ ਸੁਣੋ, ਕਾਇਨਾਤ ਰੱਬ ਨੇ ਮੁਸਤਫਾ ਲਈ ਬਣਾਈਏ, ਬਸ ਕਾਇਨਾਤ ਸੋਹਣੇ ਬਹੁਨ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਹਬੀਬ ਬਣਾਇਆ ਉਹ ਸਾਡਾ ਨਬੀ, ਤਾਕਤਵਰ ਬਹੁਨ, ਕੋਈ ਹੱਥ ਮਾਰ ਕੇ ਪੱਥਰ ਬੰਨੇ, ਕੋਈ ਦੀਵਾਰ ਬੰਨੇ, ਜਿਹੜਾ ਉਗਲੀ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਤੇ ਚੰਨ ਕਲੇਜਾ ਚੀਨ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਰੱਖੇ ਉਹ ਮੇਰਾ ਨਬੀ। ਕਾਇਨਾਤ 'ਚ ਬੜੇ ਬੜੇ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨੇ, ਆ ਕੇ ਪੜ੍ਹੇ ਨੇ, ਮੇਰਾ ਨਬੀ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਪੜ੍ਹ ਕੇ ਆਇਆ, ਫਿਰ ਇਹ ਬੱਚਾ ਸਕੂਲ ਜਾਵੇ ਇਹੀ ਫਿਕਰ, ਪੀਰ ਕੋਲ ਜਾਵੇ ਇਹੀ ਫਿਕਰ, ਅੰਮਾ ਬਾਬੇ ਕੋਲ ਜਾਵੇ ਇਹੀ ਫਿਕਰ, ਮਸੀਤ ਦਿਓਬੰਦੀ ਵਹਾਬੀ ਸੁੰਨੀ ਸ਼ੀਆ ਦੀ ਇਹੀ ਫਿਕਰ, ਫਿਰ ਬੱਚਾ ਆ ਕੇ ਆਖੇਗਾ ਅੰਮਾ ਮਸਜਿਦਾਂ ਵੱਖਰੀਆਂ, ਗੱਲ ਇੱਕੋ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੀ ਆਈ, ਟੀਚਰ ਵੱਖਰੇ ਹਨ, ਤਜ਼ਕਰਾ ਪਾਕ ਨਬੀ ਦਾ ਆਈ, ਤੇ ਫਿਰ ਮਾਂ ਵੀ ਆਖੇਗੀ, ਪਿਓ ਵੀ ਆਖੇਗਾ, ਭਰਾ ਵੀ ਆਖਣਗੇ, ਬੱਚੇ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਉਸੇ ਨੂੰ ਮਹਬੂਬ ਬਣਾਈਏ, ਫਿਰ ਤੇਰਾ ਮੇਰਾ ਬੇਟਾ ਇੰਡੀਆ ਦੇ ਬੇਗੈਰਤ ਅਦਾਕਾਰ ਨੂੰ ਆਈਡੀਅਲ ਨਹੀਂ ਬਣਾਏਗਾ, ਨੱਚਣ ਗਾਵਣ ਵਾਲੇ ਨੂੰ ਆਪਣਾ ਆਈਡੀਅਲ ਨਹੀਂ ਬਣਾਏਗਾ, ਫਿਰ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਨੂੰ ਆਈਡੀਅਲ ਬਣਾ ਕੇ ਆਪਣੇ ਦਿਲੋ ਦਿਮਾਗ ਨੂੰ ਮੁਅੱਤਰ ਰੱਖੇਗਾ। ਇਸ ਫਿਕਰ ਲਈ ਜ਼ਰੂਰੀ ਹੈ, ਤੇਰੇ ਮਾਸਰੇ ਮੇਰੇ ਮਾਸਰੇ ਦੀ ਖਰਾਬੀ ਬਰਬਾਦੀ ਜਿਸ ਜਨ ਪੜ ਰਹੀ ਹੈ, ਸਿਰਫ ਤੁਸੀਂ 20 ਸਾਲ ਪਹਿਲੇ 10 15 ਸਾਲ ਪਹਿਲੇ ਬਜ਼ੁਰਗ ਦੱਸੋ, ਜਿਹੜਾ ਨੌਜਵਾਨ ਚੌਕ ਤੇ ਗਲੀ ਦੀ ਨੁੱਕਰ ਤੇ ਸਿਗਰਟ ਪੀਂਦਾ ਖੜਾ ਹੁੰਦਾ ਸੀ, ਕਿਸੇ ਦਾ ਬਜ਼ੁਰਗ ਜੋ ਗੁਜ਼ਰਿਆ ਤੇ ਉਹ ਸਿਗਰਟ ਪੈਰ ਥੱਲੇ ਰੱਖ ਦਿੰਦਾ ਸੀ, ਉਹਨੂੰ ਨਾ ਹੀ ਪਤਾ ਹੈ ਮੇਰਾ ਪਿਓ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਆਉਂਦਾ ਸੀ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਬਜ਼ੁਰਗ ਹੀ ਹੈ, ਮੇਰਾ ਨਹੀਂ ਤੇ ਕਿਸੇ ਦਾ ਹੈ ਬਜ਼ੁਰਗ, ਉਹ ਕਿੱਥੇ ਗਏ ਲੋਕ, ਇਹ ਤਰ੍ਹਾਂ ਕਿੱਥੇ ਗਿਆ।
او سلسلے کتھے گئے یہ سلسلے تیزی نال ختم ہو رہے نے او بجڑے بابے کتھے گئے جڑے انن صبح ڈگوری کھڑکا کٹھو بچو نماز دا ٹائم ہو گیا اٹھو او بجڑے کدے گئے او اما کدے مر گئی ہے جڑی آندی ہے بچہ نماز نہ پڑھی ناشتہ نہیں لبے گا ہن او ماں دی اے بچہ ہن تے سو جا فجر دی بانگا مل رہی ہے ایک پورا ایک سسٹم آئی جڑا میڈیا دے ذریعے تیرے میرے نظام نو چینج کیتا گیا ہے میرا کو ممبر نو اپنی مرضی دے تابع نہ کرو نہ ہو سکدا حکمرانوں تہاڈی کام خیالی ہے جے تہاڈی مرضی دے تابع ہوندا تے پھر امام اعظم ابو حنیفہ جیل چوں نکل دے مردا جے تہاڈی مرضی دے مطابق ہوندا تے احمد ابن حنبل کوڑے نہ کھاندا گل سچی سانو کٹو وٹو ٹکو مارو اساں مشن دے تے قائم ہٹنا نہیں قرآن نے امت محمدی دے حسین مقدس لشکر دی گل کر کے انہاں دی پوری خصوصیات دسیاں نے اس خصوصیت نو کرٹیسائز کرن دی کوشش ہے اک کالی ناگن ایک قومی چینل تے بہ کے انہاں مقدس لشکر دے قبیلے دے سالار تے اٹیک کیتا ہے تے پچھو کچھ لوگ او دے چھپ گئے نے ازاں کہو بے وقوفو بڈیاں دے پچھو چھپن والا کم یزیدی والا نہ کرو جے تہاڈے کو مجتہد ہے تہاڈے کو محدث ہے کو محقق ہے تے بڑھ کے مرے سامنے آؤ ساڈے کول قران دی ہے صاحب قران دا فرمان دی ہے اجماع امت بھی ہے اسی دساں گے انہاں دا کردار کتنا نورانی ہے کتنا عزت والا ہے اے حق مارن والے نہیں اے کائنات نو حق دیون والے نے جڑے بوقت وصال فرمان ایک چادر ہور لے لینا بیت المال چوں باقی میرے یہ کپڑیاں نال مینوں دفن کرنا او حق نہیں کھاندے او حق نہیں کھاندے جڑا مٹھی چوری نال کھاون لگے تے پہلے پوچھے کتھوں آئی ہے تے بیگم آکھے تھوڑا جہا اٹا بچ جاندا ائی میں اودی پنجیری بنا کے دتی ہے تے اس ویلے رکھ کے بیت المال دے نگران نو آکھے اتنا اٹا گھٹ کر دیو حق کھاون والا نہیں سبحان اللہ حق کھاون والا نہیں ہے وہ حق دیون والے نے وہ ونڈن والے نے قران آندا ہے اتائبون یہ لکھنؤ دے لوگاں دی گل نہیں پی جی خان نہیں ایران عراق نہیں محمد پاک دے صحابہ دی گل قرآن کو جنہاں نو جنت دی گارنٹی مصطفیٰ دے وے کامیابی دے سرٹیفکیٹ پروردگار دے وے اگلی گل سنو جنہاں دے محل خود نبی آپ جنت وچ اکھاں نال ویکھ کے آیا محل مصطفیٰ خود ویکھ کے جنہاں تے مہر رب نے لائی ہے العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر یہ ہے پہلا لشکر دی کامیابی تو لے کے ہن تک عمر پاک فرمان دین میں آکھیا تھوڑا جی لچک لے لو زکات والے نال تھوڑی جی لچک لے لو حالات خراب نے تھوڑی جی لچک تے آکھے میں اس دن ویکھیا ابو بکر جلال چا کہندے نے عمر تینو پتہ نہیں کی کہہ رہے ہیں سبحان اللہ حالات خراب نے اے دا مطلب ہے حالات شروع تو خراب نے ہیں حالات خراب نے فرمایا میرے وجود نو درندے مدینے دی گلیاں گھسیٹ دے پھرن اے دی کوئی پرواہ نہیں محمد پاک دین ول جڑی انگلی اٹھے گی میں بڑھ کے رکھ دیاں اے نہیں ہو سکتا حالات خراب ہون تے ہون پے حالات نال سن حالات ٹھیک ہی نبی دے ذکر نال ہونے عمر فرماندے اللہ دی قسم ہے جے ابوبکر اس موقع تے لچک لیندا تے شاید تک نہ بچتا کیونکہ جدو لچک جنہیں نہیں لئی او دی عظمت نو سلام قران آندا ہے او ونا ہونا نل منکر ول حافظون لحدود اللہ ببشر المؤمنین گھر بیٹھے لنڈے دے انگریز بنیا مومبتی آنٹیاں دے نال بمن نال انگریزاں دے اشارے تے چلن نال جنتا نہیں لبدیاں باویں تسبیح ہاتھ وچ پھڑ پھڑ کے گل چپا کک نہیں لبنا جے لبنا ہے تے پھر محمد
ਬੰਦੇ ਅਰਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਾਮੋਸ ਦਾ ਚੌਕੀਦਾਰ ਬਣ ਜਾਓ ਭਾਵੇਂ ਪੀਟੇ ਹੋਵਨ ਭਾਵੇਂ ਪੀਪੇ ਹੋਵਨ ਭਾਵੇਂ ਨੂਨੇ ਹੋਵਨ ਸਾਨੂੰ ਨਾ ਤੁਹਾਡੇ ਆਵਣ ਦਾ ਦੁੱਖ ਹੈ ਨਾ ਜਾਵਣ ਦੀ ਖੁਸ਼ੀ ਹੋਵੇਗੀ ਅਜ਼ਾਨ ਕਰੋ ਹਕੂਮਤਾਂ ਲੇਕਿਨ ਜਿਹੜੀ ਸਾਡੀ ਡਿਊਟੀ ਹੈ ਉਹ ਜੇਲ੍ਹ 'ਚ ਢੱਕੋਗੇ ਤਾਂ ਵੀ ਅਦਾ ਕਰਨਗੇ ਬਾਹਰੋਂ ਤਾਂ ਵੀ ਅਦਾ ਕਰਨਗੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਤੇ ਹੱਥ ਨਹੀਂ ਪਾਵਣ ਦਿਆਂਗੇ ਇਹ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖਣੇ ਚ ਤੁਸੀਂ ਹੁਣ ਮਿਲ ਕੇ ਨਾਰਾ ਲਾਣਾ ਹੈ ਤਾਜਦਾਰ ਖਤਮ ਨਬੂਵਤ ਤਾਜਦਾਰ ਖਤਮ ਨਬੂਵਤ ਇਸਲਾਮ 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 ਪਾਕਿਸਤਾਨ ਪਾਕਿਸਤਾਨ ਪਾਕ ਫੌਜ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਆਓ ਐਸੇ ਮਦਾਰਿਸ ਨਾਲ ਤਾਮਨ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਮਦਾਰਿਸ ਦੀ ਸਰਪ੍ਰਸਤੀ ਕਰੋ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਵੇਖ ਕੇ ਦੂਰ ਦਰਾਜ ਇਲਾਕੇ 'ਚ ਇਹ ਜਿਹੜਾ ਬੱਤੀ ਬਾਲੀ ਜੇ ਅੱਲਾ ਕਰੇ ਇਹ ਗੁਲਸ਼ਨ ਇੰਜ ਸਜੇ ਇਹਦੇ ਇਸ ਕਦਰ ਖੂਬਸੂਰਤ ਫੋਫਲਾਂ ਤੇ ਕਲੀਆਂ ਤੇ ਫੁੱਲ ਖਿਲਨ ਜ਼ਮਾਨਾ ਮੁਅੱਤਰ ਹੋਵੇ ਆਓ ਐਸੇ ਇਦਾਰੇ ਦੇ ਦਸਤ ਬਾਜ਼ੂ ਬਣ ਜਾਓ ਐਸੇ ਇਦਾਰੇ ਦੇ ਮਦਦਗਾਰ ਬਣ ਜਾਓ ਮੁਆਮਿਲ ਬਣ ਜਾਓ ਜਿਹੜਾ ਪੜ੍ਹੇਗਾ ਜਿੱਥੇ ਜਾਏਗਾ ਉਹ ਤੁਹਾਡੀ ਨੁਮਾਇੰਦਗੀ ਕਰੇਗਾ ਲੇਕਿਨ ਇੱਕ ਬਾਤ ਹੈ ਮੈਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਤੁਹਾਨੂੰ ਪਾਕਿਸਤਾਨੀਓ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ 2500 ਇੰਟਰਨੈਸ਼ਨਲ ਯੂਨੀਵਰਸਿਟੀਜ਼ ਵਿੱਚ ਵੀ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦਾ ਨਾਮ ਕੋਈ ਨਹੀਂ 2500 ਬੈਨੁਲ ਅਕਵਾਮੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ 'ਚ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ ਦੇ ਨਾਮ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਤੇ ਇਹ ਮਦਰਸਿਆਂ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮਜ਼ਹਬੀ ਤਾਲੀਮ 'ਚ ਜਿਹੜੇ ਮੁਲਕ ਦਾ ਪਹਿਲਾ ਨੰਬਰ ਹੈ ਉਹ ਮੇਰਾ ਪਾਕਿਸਤਾਨ ਪ੍ਰੋਫੈਸਰ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦਾ ਚੌਕੀਦਾਰ ਡਿਲੀਵਰ ਕਰ ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਹਰ ਬੰਦਾ ਮਦਾਰਿਸ ਦਾ ਸਿਸਟਮ ਚੇਂਜ ਕਰੇਗੇ ਨਿਜ਼ਾਮ ਲਾਏਗੇ ਮੈਂ ਅੱਗੇ ਕੇ ਮਰਨੀ ਜਿੱਧਰ ਕਰਨਾ ਹੈ ਉਧਰ ਮਰਨਾ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਤੁਹਾਡੇ ਮੁਲਕ 'ਚ ਸਿਸਟਮ ਐਜੂਕੇਸ਼ਨ ਦਾ ਕਿੱਥੇ ਉਹਦੀ ਜ਼ਰੂਰਤ ਠੀਕ ਕਰਨ ਦੀ ਕਿ ਸੀਐਸਪੀ ਅਫੀਸਰ ਡੀਪੀਓ ਗੁਜਰਾ ਡੀਪੀਓ ਨਨਕਾਣਾ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਰਕੇ ਮਰਿਆ ਡੀਸੀਓ ਨਨਕਾਣਾ ਡੀਸੀਓ ਗੁਜਰਾ ਵਾਲਾ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਰਕੇ ਮਰਿਆ ਐਸਐਸਪੀ ਇਸਲਾਮਾਬਾਦ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਰਕੇ ਮਰਿਆ ਐਸਐਸਪੀ ਲਾਹੌਰ ਪਿਛਲੇ ਦਿਨ ਨਸ਼ੇ ਹੋਇਆ ਸ਼ਰਾਬ ਜਨਾ ਅੱਜ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਅੱਛਾ ਤੇ ਇਹ ਡੀਪੀਓ ਵਿਚਾਰਾ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਰੇ ਡੀਸੀਓ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਰੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਮਸਜਿਦ ਦਾ ਮੁਅੱਜ਼ਨ ਵਿਖਾ ਦਿਓ ਜਿਹੜਾ ਪੱਖੇ ਨਾਲ ਲਟਕ ਕੇ ਮਰਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਵੱਢ ਕੇ ਮਰਨੀ ਇਸਲਾਮ ਦੀ ਲੋੜ ਕਿੱਥੇ ਉੱਥੇ ਕਰ ਜਿੱਥੇ ਬੰਦਾ ਉਸ ਕੁਰਸੀ ਤੇ ਵੀ ਮਾਯੂਸ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਇਸ ਕੁਰਸੀ ਤੇ ਟੁੱਟੀ ਚਟਾਈ ਤੇ ਬਾਣ ਵਾਲੇ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਰੱਬ ਕੀੜੇ ਨੂੰ ਪੱਥਰ 'ਚ ਰਿਜ਼ਕ ਦਿੰਦਾ ਹੈ ਮੇਰਾ ਮੁੱਕਣ ਨਹੀਂ ਦੇਣਾ ਜੇ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਹੋ ਤਾਂ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਸਾਡੇ ਤੇ ਵੀ ਉਂਗਲੀ ਨਹੀਂ ਉਠਾ ਸਕਦੇ ਜਦੋਂ ਵੀ ਮੌਕਾ ਆਇਆ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਯਕੀਨ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਫੜਕਾਵਣ ਦਾ ਹੋਵੇ ਮੌਲਵੀ ਪਿੱਛਾ ਨਹੀਂ ਹਟਿਆ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਨਾਲ ਤੁਰੋ ਅਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੰਡ ਨਹੀਂ ਲੱਗਣ ਦੇਵਾਂਗੇ ਸਿੱਧਾ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕਰਾਂਗੇ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮੈਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਨਬੀ ਦੇ ਦੀਨ ਦੀ ਚੌਕੀਦਾਰੀ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਦੌਰਾਨ ਗੁਫ਼ਤਗੂ ਕੋ ਗੱਲ ਚੰਗੀ ਨਾ ਲੱਗੀ ਹੋਵੇ ਉਹਦੇ ਲਈ ਮਾਜ਼ਰਤ ਖਾਵਾਂ ਅਗਰ ਹੁਕਮਰਾਨਾਂ ਦੀ ਗੱਲ ਕਰਨ ਨਾਲ ਕਿਸੇ ਨੂੰ ਤਕਲੀਫ ਹੋਈ ਹੋਵੇ ਅੱਲਾ ਉਹਦੀ ਤਕਲੀਫ 'ਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਉਹਦੀ ਪੀੜ 'ਚ ਬਰਕਤ ਫਰਮਾਵੇ ਅਮਾਨ।